أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. صلوات بآواز. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. والسلام على أخيه ووصيه وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين. الذي قيل في شأنه: ضربة علي يوم الخندق أفضل من عبادة الثقلين نعرۂ حیدری۔ قال الله تعالى في كتابه المجيد: بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صلوات. سلامت رہو، آباد رہو۔ خداوند متعال تہاݙا ٹوریا قبول فرماوے۔ بانیان دی اس محنت، کوشش، کاوش کوں قبول فرماوے۔ بالاخص جنہاں مومنین و مومنات نے اس بارگاہ دی بنیاد رکھی، حصہ ملایا، تعاون کیتا، جو کر رہے ہیں، اور جنہاں دے مرحومین اس دنیا توں چلے ڳئے ہن، اس دا اجر اور ثواب اللہ تبارک و تعالیٰ انہاں دے نامۂ اعمال درج فرماوے۔ لیاقت خان مریض ہے، اللہ اونکوں صحت عطا فرماوے۔ وقت بہت مختصر ہے۔ بہترین دین، پسندیدہ دین، اللہ نے جس دین کوں چݨیے، اس دین دا نام دین اسلام ہے۔ دین بہت سارے ہیں، لیکن جس دین کوں اللہ نے پسند فرمائے، تمام ادیان توں جو افضل اور اعلیٰ دین ہے، او دین اسلام ہے۔ اور اس دین کوں پہنچاوݨ دی خاطر اللہ تبارک و تعالیٰ نے ہادیان دین دا انتخاب کیتا۔ اور اس دین کوں پہنچاوݨ والے جتنا بھی ہادی اس کریم ذات نے بھیجن، سارے آپ منتخب کیتے نس، آپ چݨے نس، آپ انہیں دا اعلان کیتے۔ سب معصوم ہن، سب بے عیب ہن، اور سارے اللہ کولوں پڑھ کے آئے ہن، انہاں کوں اس دنیا دے اتے پڑھݨ دی ضرورت۔ عقیدے دے اعتبار نال اس دنیا اچ چار قسم دے لوگ وسدے پئے ہن۔ پہلا، عقیدہ بھی درست، عمل بھی درست۔ اے پہلی قسم ہے لوگیں دی کہ عقیدہ بھی ٹھیک ہے اور عمل بھی ٹھیک ہے۔ دوسری قسم ہے عقیدہ بھی غلط، عمل بھی غلط۔ تیسرے او لوگ ہن، عقیدہ درست ہے، عمل ٹھیک کائنی۔ انہاں لوگاں کوں اصلاح دی ضرورت ہے، جنہیں دا عقیدہ ٹھیک ہے، عمل ٹھیک کائنی۔ انہیں واسطے حکم ہے، حاسبوا انفسکم قبل ان تحاسبوا، بندہ مرݨ توں پہلے اپݨا حساب آپ کر گھنے۔ عقیدہ درست، عمل درست، عقیدہ غلط، عمل غلط، عقیدہ ٹھیک، عمل غلط، عقیدہ غلط، عمل ٹھیک۔ اے او لوگ ہن جڑے مسلمان نہیں ہن، کافر ہن، لیکن رفاہی کم کریندن، کم اچھے کریندن، عمل انہاں دا اچھا ہے، عقیدہ اچھا کوئی نہیں۔ ٹھیک ہو گیا جی۔ اور عقیدے دی بنیاد تے ہر انسان امیر ہے، غریب ہے، چھوٹا ہے، وݙا ہے، مرد ہے، عورت ہے، دنیا انسان دی جس طرح گزرے، ہر انسان دی آخرت دا دار و مدار ہے محبت اہل بیت دی۔ او جتنے ہی مسلک دے لوگ کیوں نہیں، جس مسلک تے رہ ونڄے، لیکن ہر انسان دی آخرت دا دار و مدار محبت اہل بیت ہے۔ میرے مہربانو، ظاہر ہے میں وطنی خادم ہاں۔ ہک عقیدہ بیان کیتا ویندے، ݙیکھو اللہ کتنا مہربان خدا ہے۔ ذرا سمجھو اس خالق کوں، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ اے بندہ کݙاں ٻہہ تے سوچیا ہی میں اللہ تیݙیاں کیݙیاں سوہݨیاں شکلاں بݨائیاں۔ میں اللہ جمادات بݨائے فخر نہ کیتا، نباتات بݨائے فخر نہ کیتا، حیوانات بھیڄے فخر نہ کیتا، تاں انسان کوں بھیڄا، میں اللہ نے فخر کیتے، لقد خلقنا الإنسان في أحسن تقويم۔ اے سارا جہاں میں اللہ نے تیرے واسطے بݨائے۔ اچھا، جتنا او اللہ انسان تے مہربان ہے، اتنا او خدا حیوان تے بھی مہربان ہے۔ ہݨ تہاکوں سردی زیادہ لڳدی ہے، لکار گھن گھندے ہو، رضائی گھن گھندے ہو، کمبل گھن گھندے ہو، ہیٹر چلا ݙیندے ہو۔ کتنا کریم خالق ہے۔ کجھ ایسے حیوان ہن جنہیں واسطے حکم ہے دھرتی دے اندر چلے ونڄو، اتے برف باری پئی تھیندی ہووے، میں اللہ نے دھرتی دے اندر ہیٹر رکھ چھوڑے۔ اندر میں اللہ نے گرمی بڑھا چھوڑی ہے، زمین دے اندر ہݨ بھی اللہ نے زمین کوں گرم بڑھا چھوڑی ہے۔ جب گرمی عروج تے ہووے، انسان اے سی چلا ویندے، پکھے تے چلا ویندے، درخت تلے چلا ویندے، کجھ ایسے جانور ہن جیڑھے زمین وچ چلے ویندن، اللہ تبارک و تعالیٰ نے زمین کوں اندر ٹھنڈا رکھ چھوڑے۔ أفلا يتدبرون، غور و فکر کیوں نہیں وے کریندے؟ میں اللہ نے تہاکوں عقل عطا کیتی ہے، عقل سلیم عطا کیتی ہے، اے کیوں نہیں وے سوچیندے؟ گرمی اچ زمین کوں اندر ٹھنڈا کون کریندے؟ سردی اچ زمین کوں اندر گرم کون کریندے؟ جیڑھا سردی اچ گرم کر ݙیوے، گرمی اچ ٹھنڈا کر ݙیوے، او ذات کوں اللہ آہدے۔ نعرۂ تکبیر۔ بہت شکریہ، بہت مہربانی، اللہ سلامت رکھے۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ بلند تر صلوات۔ شاید اے مشکل ڳالھ ہے، میں آسانی کوئی چا آکھاں، نلکا گڑیندے سے نا، توحید ݙسݨ لڳا، او کیسا خالق ہے۔ نلکا گڑیندے سے نا، سردیاں اچ پاݨی گرم نکل آندے، گرمیاں اچ ٹھڈا نکل آندے۔ اللہ دے کیوں نہیں وے توجہ کریندا؟ آخر او کیڑھی ذات ہے جیڑھی ذات تیکوں سردیاں اچ گرم پاݨی ݙیندی ہے، گرمیاں اچ ٹھنڈا پاݨی؟ اچھا، ہک ہور عقیدہ بھی ہے کہ ہک بندے نے چلہ کٹیا، اے بھی ہک عقیدہ ہے، اتھوں بیان کیتا ویندے، تلے نعرے لڳدن، پتہ نہیں بیان کرݨ آلے کوں ثواب کتنا ملسے، نعرے مارݨ آلے کوں ثواب کتنا ملسے۔ اے تساں خود ایندے تے توجہ کرنی ہے، میں صرف او ݙسا ݙینداں کہ عقیدہ کیا ہے۔ ہک عقیدہ بیان کیتا ویندے کہ ہک بندے نے چلہ کٹیا، 12 سال تک پہنچا، اللہ آکھے منگ کیا ݙیواں، اس آکھے میکوں تاں علی بݨا۔ اڳوں اللہ نعوذ باللہ اپݨی مجبوری ظاہر کیتی ہے جو میں علی نہیں بݨا سڳدا۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ بندے چلہ کٹیے، اس آکھیا میکوں علی بݨا۔ گھلواں دے شرفاء، پہلے اے سوچݨا چاہیدا ہے کہ اوں اللہ نال ڳالھ کون کر سڳدے۔ تھوڑا تھوڑا توجہ کریسو نیاز مولا۔ اے جو اساں عقیدہ کھڑے بیان کرینوں کہ اس نے اللہ نال ڳالھ کیتی ہے تے اللہ آکھے میں علی نہیں بݨا سڳدا، علی بݨاواں تاں نظام بدلݨا پوسے۔ پہلے اے تاں سمجھݨا چاہیدا ہے اللہ نال کلام کون کر سڳدے۔ جو اللہ نال الیندے، اوندے کول کیا ڈگری ہووݨی چاہیدی ہے تے او اللہ نال الیندے؟ آیا کہ اللہ ڈائریکٹ الیندے یا اللہ کسے وسیلے نال الیندے؟ اللہ جبرائیل جیسے وسیلے نال الیندے تو جبرائیل تاں پیغمبر کول رک ڳیا، بعد تو جبرائیل دی آمد و رفت ختم تھی ڳئی، آوݨ اور ونڄݨ مک ڳیا اس دا۔ توجہ تو نہیں ہے نا مہربانو؟ پہلے اے طے کرݨا چاہیے او کون ہے، اوندے کول کیا ڈگری ہووݨی چاہیے کہ اللہ نال الا سڳدے۔ ٹھیک ہو ڳیا جی۔ پھر جب اس آکھے کہ میکوں علی بݨا، اور نعوذ باللہ کہ اللہ آکھے میں علی تاں نہ بݨا سڳدا، یعنی اللہ مجبور ہے کہ اللہ علی نہیں بݨا سڳدا۔ جیڑھا مجبور ہے، قوم تشیع کوں خدا منیندی کوئی نہیں۔ اساݙا رب او ہے جیڑھا جسم نہیں رکھیندا، جان نہیں رکھیندا، جس دا باپ نہیں، جس دی اولاد نہیں، بغیر وجود دے ہر جا موجود ہے، اپݨے کم آپ کریندے، کہیں کوں پارٹنر نہیں بݨیندا۔ اپݨے کماں اچ کسے کوں حصے دار، شریک نہیں بݨیندا۔ پھر اڳلی ڳل کرݨ لڳا، جب اللہ نے آکھیا میں علی نہ بݨا سڳدا، تو اے کوئی ایݙا ضدی ہے کہ بار بار آہدے میکوں علی بݨا۔ اللہ دی طرفوں ہک انکار ہو ڳئے نا کہ نہیں بݨا سڳدا، تو خاموش ہو ونڄے ہا، پھر 12 سال، پھر 12 سال پڑھݨ والے پڑھدے ہن۔ تو اے کوئی ایݙا ضدی ہے کہ بار بار آہدے میکوں علی بݨا، تو میں آہدا رہنا، جیڑھا بھی جس دور اچ میرے مولا علی دے مقابلے چ آئے، قوم تشیع اوکوں منیندی نہیں۔ ٹھیک ہو گیا جی۔ دوسری بات، میرے مہربانو، یہ کوئی فضیلت نہیں کہ میں نہیں بݨا سڳدا۔ اللہ جتنا علی بھیجݨا چاہے دنیا تے بھیج سڳدے، جتنا نبی بھیجݨا چاہے او اللہ دنیا دے اتے بھیج سڳدے۔ لیکن کمال اے ہے، لطف والی ڳالھ اے ہے، قبلہ شیخ الجامعہ اختر عباس فرمیندے ہن، کمال والی ڳالھ اے ہے کہ انہاں دے ہوندیں اللہ ٻئے بݨیندا ہی نہیں۔ اے لطف والی ڳالھ نہیں ہے، کمال والی ڳالھ نہیں کہ اللہ نہیں بݨا سڳدا، ایندے وچ کوئی عظمت تے عزت نہیں ہے۔ عزت اور عظمت اس چیز وچ ہے کہ انہاں دے ہوندیں اللہ ٻئے بݨیندا ہی نہیں۔ تے اڳے ڳل چلدی ہے جی، نبی ہووے ہا تاں فلاں ہووے ہا، ولی ہووے ہا تاں فلاں ہووے ہا۔ اے خیال تیکوں آندن، اللہ کوں اے خیال نہیں آندے۔ ٹھیک، او کیسا خدا ہے؟ کھجی دے تلے بھی ونڄ کھڑو۔ اے ڳل سمجھ آندے پئے نا، میں بالکل سرائیکی ہاں، میں طالب علم ہاں۔ کھجی دے تلے بھی ونڄ کھڑو، اوندیاں پاڑاں کوڑیاں، چھوݙے کوڑے، پتے کوڑے۔ جیڑھی جون تے جولائی توں پنڈ تروڑ تے کھاندی، او مٹھی ہے۔ اللہ آہدے کیا تھی ڳئی؟ عقل ݙتم، سچیندا کیوں نہیں وی؟ اے جیݙے وݙے کوڑے درخت تے جیں تے کوئی مٹھی پنڈ لا ݙتی، اس کوں اللہ آہدے۔ بالکل آسان جیہاں سبق جو طالب علم پڑھدن، چھوٹے چھوٹے بچے پڑھدن۔ جی، آخر کیوں نہ سوچیندا انسان کہ کون ہے جیڑھا، اوئے تیݙے آوݨ دا پتہ 9 مہینے پہلے لڳ ویندے، ونڄݨ دا پتہ 9 سیکنڈ ہی پہلے نہیں لڳدا، وت ہی تکبر کریندی۔ جی، چلو اے بھی مشکل ڳالھیں ہن، اس توں آسان ڳالھ ہک ہور کرݨ لڳا۔ جانور رکھیندے سے نا، انہاں کوں اللہ پچھے ساݙے کوں نہیں، اتنا تیرے کول عقل آ، 10 روپے تے 100 روپے تے کوئی فرق دا پتہ ہا، تیکوں دین دا پتہ کوئی نہ۔ اللہ پچھسے، ضرور پچھسے۔ جانور کوں گھا کھوا تے دودھ کھڑا ݙوہیندے، بھوں کھوا تے دودھ کھڑا ݙوہیندے، کھل کھوا تے دودھ کھڑا ݙوہیندے، چوکر کھوا تے دودھ کھڑا ݙوہیندے۔ اللہ آہدے اے دودھ یکا ݙودھی پئی یا کݙی غور ہی کیتئی، خون اور گوبر دے درمیان وچوں گھا دے بدلے سفید تے مٹھا جو ذات تیکوں دودھ عطا کریندی ہے، اس ذات کوں اللہ آہدے۔ جی، ابتدائے مجلس ہے، میں چاہنا چند جملے توحید دے پڑھ گھناں، ابتدائے مجلس جو ہے جی، خون اور گوبر دے درمیان وچوں سفید اور مٹھا جو ذات تیکوں دودھ عطا کریندی ہے، اس ذات کوں اللہ آہدے۔ اور جس طرح توحید میرے مولا علی ݙسی ہے، ایویں ݙسی کہیں نہیں۔ اے گارنٹی ہے زمانے والے بڑا غور و فکر کرن، بڑا سوچن اس ڳل کوں کہ جیویں توحید میرے مولا امیر سکھائی، ایویں کسے نے نہیں سکھائی۔ مثلاً کس طرح؟ ݙیکھو کہ جس اللہ دا بندہ علی ایݙا عظیم ہے، زمانے کوں اڄ تک سمجھ نہیں آئی کہ علی ہے کیا۔ نجفی صاحب قبلہ فرمیندے ہن، آدم توں گھن کے، انہاں دی تقاریر دا مجموعہ ہے مجالس حسینیہ، سرگودھے والے نجفی صاحب، او فرمیندے ہن، آدم توں گھن کے عیسیٰ تک سارے نبییں دے عبادات، کمالات کوں ہک پلڑے چ رکھ ݙتا ونڄے، صرف 14 وچوں مولا علی دے کمالات اور فضائل اور عبادات کوں دوسرے پلڑے چ رکھ ݙتا ونڄے، علی دا پلڑا جھکدا نظر آندے، نبییں دا اٹھدا نظر آندے۔ نعرۂ حیدری۔ جی۔ بلند تر صلوات۔ صلی علی محمد۔ بندہ آیا میرے مولا کول، آخری ڳل تے ݙو چار جملے ذکر مسائل۔ بندہ میرے مولا کول آیا، یا علی، رب کوں سمجھݨا چاہنداں تے سمجھاؤ ایݙا آسان طریقے نال جو میکوں پتہ لڳ ونڄے اللہ ہے۔ بڑے آسان طریقے نال۔ اچھا، سمجھݨ توں ہک ڳالھ میکوں ہور وی یاد آئی۔ استاد العلماء قبلہ سید محمد یار صاحب سن، انہاں کول خوشاب توں ہک خط آیا، قبلہ صاحب، اے ݙساؤ، ولایت علی کیویں ثابت تھیسی؟ کتابیں دے حوالے نہ، انسان دے دل اچ ولایت علی ہووے اور بھا اس دا احترام کرے، کوئی عقلاً سمجھاؤ۔ ڳالھ سمجھ آندی پئی؟ قبلہ صاحب مختصر جواب اچ فرمایا کہ ݙیکھو، ابراہیم بھا اچ ویندا پیا ہا، اللہ آکھے بھا کوں جو ٹھڈی تھی ونڄ۔ بھا ٹھنڈی ہو ڳئی۔ فرمایو نے جواب اچ کہ میرے چھٹے امام کول غلام آئے، امام فرمائے بھا اچ چلا ونڄ۔ امام نے بھا کوں نہیں آکھیا جو توں ٹھڈی تھی ونڄ، اس مومن دے دل اچ محبت اہل بیت ہئی، بھا خود ٹھڈی تھی ڳئی۔ جی اچھا، مولا آسان طریقے نال سمجھو۔ میرے مولا فرمایا، کریندا کیا ہیں؟ آہدے مولا، میں راکھی بادی دا کم کرینداں، کھیتی باڑی، زمینیں کوں پاݨی لینداں۔ مولا فرمایا، سارا ݙینہہ دا لیندیں یا رات دا ہی کݙیں پاݨی لایا ای؟ آہدے مولا، رات دا ہی لینداں۔ مولا فرمایا، رات دا لا کے کݙاں کسے درخت دے نالوں گزرے ہیں؟ بڑی توجہ ہے میرے پاس؟ آہدے جی ہاں مولا، گزریاں۔ مولا فرمایا، کݙاں ݙٹھا ای اوں درخت تے کوئی پرندے ٻیٹھے ہوندن؟ آہدے جی ہاں مولا، ٻیٹھے ہوندن۔ مولا فرمایا، ساریاں دے گھونسلے ہوندن یا کہیں دے نہیں ہوندے؟ آہدے مولا، کوئی گھونسلیاں چ ہوندن تے کوئی گھونسلیاں توں ٻاہر ہوندن۔ مولا فرمایا، توں کیا اے سمجھدا ہے کہ جس دے اندر ساہ ہے، اونکوں نندر آندی ہے؟ آہدے جی ہاں، سمجھداں۔ مولا فرمایا، رب اونکوں آہدن جیڑھا ستے ہوئے پکھی کوں تلے نہ ڈھہݨ ݙیوے، اونکوں اللہ آہدن۔ جو نندر کریندے پرندے کوں زمین تے نہیں ڈھہݨ ݙیندا، او ذات کوں رب آہدن۔ او قادر ہے، سوہݨا بݨاوے، کوجھا بݨاوے، امیر دے گھر بھیجے، غریب دے گھر بھیجے، رات دا بھیجے، دن دا بھیجے، اندھارے اچ بھیجے، روشنی اچ بھیجے، بارش اچ بھیجے، زلزلے اچ بھیجے، او قادر۔ اے سوہݨا اور کوجھا تیری میری زبان ہے۔ اللہ دے نزدیک حسین اوہو ہے جیندے اعمال ٹھیک ہے۔ فلاں سردار ہے تے فلاں نوکر ہے، اے بھی تیرے میرے نزدیک ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے میرے نزدیک عزت والا اوہو ہے جیڑھا متقی تے پرہیزگار ہے۔ تساں آہدو فلانا بہادر ہے تے فلانا کمزور ہے، نہیں۔ مولا امیر فرماندے، اشجع الناس من غلب ہواہ، شجاع بہادر او بندہ ہے جیڑھا اپݨے نفس تے کنٹرول کر، اپݨی جان تے کنٹرول کر، اپݨے آپ کوں سنبھال گھدس۔ اس دین تے خرچہ ہی آل محمد دا۔ میں ہمیشہ آہدا رہنا، علی زمانے دا غریب امام ہے۔ ابتدائے مجلس ہے، میں وطن دا خادم ہاں۔ علی زمانے دا غریب امام ہے۔ حسین مولا غریب ہن، لیکن امام حسین دی زندگی اچ خیمے کوئی نہیں آئے۔ علی ایݙا غریب ہے کہ علی دے ہوندے لوگ گھر داخل تھی ڳئے۔ میں اڳلی ڳل کرݨ لڳا، وطن دے شرفا، علی زمانے دا غریب ہے۔ کیوں؟ علی دے پتریں دے ہتھ کٹ کے مارے نے، دھیئیں دے ہتھ ٻدھ کے مارے نے۔ پتراں دیاں لاشاں تے گھوڑے بھڄائے نے، دھیاں کوں بازار پھرائے۔ میں آہدا رہنا، علی غریب امام ہے۔ تساݙیاں خواہشاں ہوندیاں ہن کہ ساݙے مرݨ والے دیاں قبراں کٹھیاں ہوون، اے علی دیاں دھیاں ہن جنہیں دیاں کٹھے قبراں نہیں۔ دھیاں دے پردے ہونے۔ بس 2 یا 3 منٹ میں توجہ کریسو چا، نیاز مولا، اللہ تہاکوں سلامت رکھے۔ خدیجۃ الکبریٰ دا آخری وقت آیا۔ رسول پچھا، منگ کیا ݙیواں؟ ٻیا کجھ نہ منگدی، ایہو کجھ منگدی ہاں، میرے بعد میری دھی نہ رووے۔ نبی فرمایا، نہ روسیں۔ رسول دا وقت آخر آیا، بہت مختصر پیا کرنا، رسول دا وقت آخر آیا، سر دھی دی جھولی اچ ہس، دق الباب تھئے۔ کون؟ تہاݙے بابے دا ملاقاتی۔ بی بی آہدی بابے دی طبیعت ٹھیک نہیں، واپس ول ونڄ۔ پھر دق الباب تھئے۔ کون؟ تہاݙے بابے دا ملاقاتی۔ بی بی آہدی بابے دی طبیعت ٹھیک نہیں۔ او بسم اللہ کرنا، آ ونڄو، بسم اللہ۔ بابے دی طبیعت ٹھیک نہیں۔ بس میرے بھائی آ ڳئے، میں آخری جملہ تے بھائی کوں منبر ݙیواں۔ سلامت۔ تیسری دفعہ، توجہ کرنی نیاز مولا، تیسری دفعہ جݙاں کنڈی کھڑکی ہے نا، زہرا دیاں گرم آنسو رسول دے چہرے تے ڳئے۔ نبی دی اکھ کھلی ہے، اڄاں تاں میں جینداں، تیکوں کئیں روائے؟ بابا دروازے تے ملاقاتی ہے۔ رسول رو پئن، بابا ہݨ تاں میکوں آکھا وے۔ فرمایا، جیں دروازے تے موت دا فرشتہ رکیا کھڑے، ہیں دروازے کوں بھا لڳ ویسی۔ روندی ولی ای محمد دی دھی۔ شریفہ کتھوں روندی ولی ہے؟ اتھوں روندی آئی ہے جتھاں بابا ٻہندا ہے۔ آہدی ہئی نبی اٹھی کھڑدا، آہدی ہئی میں تاں تیݙی دھی ہاں۔ میں آہدا رہنداں مسلمان، اللہ توفیق ݙیوی، مغربین دی نماز نبی دے روضے تے ونڄ پڑھ۔ جݙاں فارغ تھیویں ٻاہر نکل، جنت البقیع آلے پاسے ݙیکھ، ولا محمد دے روضے تے ݙیکھ۔ پیو دی قبر تے روشنی نہیں مکدی، دھی دی قبر تے اندھیرا نہیں مکدا۔ دھیاں دے پردے ہونی، سدا وسدا رہے، سدا وسدا رہے۔ میں آہدا رہنداں پیو زمانے دا امیر ہے، دھی زمانے دی غریب ہے۔ پیو دی قبر تے رش نہیں مکدا، دھی دی قبر تے ونڄݨ نہیں ݙیندے۔ بس آخری جملہ، مصلے تے آ ٻیٹھی ہے، سکی دھی کول آئی ہے۔ اے جا چھوڑ، اتھ میری ماں ٻہندی ہئی۔ بی بی اٹھی کھڑی ہے۔ آہدی اے سنڄاݨ، تیݙی ماں زہرا میں آں۔ آواز اماں ڳئی دربار ہے، کمر جھک ڳئی ہے۔ بی بی آہدی اے میکوں اپݨا ونڄݨ نہیں رویندا، میکوں تیݙا ونڄݨ رویندے۔ میں صحابی دے دربار ڳئی ہاں تے شرابی دے دربار۔ بی بی آہدی اے میݙے ہتھ کھلے ہوئے ہن، تیݙے ہتھ رُدھے ہوئے ہوسن۔ میݙے نال گواہ پیدل ٹر کے ڳئن، جنہاں تیݙے نال ونڄݨے او سانڈاں تے سوار ہوسن۔ عجیب قسمت ہئی ماں تے دھی دی، ڳئی مائی دربار، ڳئی دھی دربار۔ اس علاقے دا شریف ہا، ہک او ہئی جیندا بھرا کوئی نہ ہا، ٻئی او ہئی جیندے 18 بھرا ہن، جیندا بھرا کوئی نہ اوکوں دربار اچ مارن، جیندے 18 بھرا ہن اوکوں بازار مارن۔ جی۔ جیندا بھرا کوئی نہ اوکوں چادر اچ مارن، جیندے 18 بھرا ہن اوندی چادر لٹ کے مارن۔ اڳلی اوکھی ڳالھ آئی، ماں کوں پتراں دے سامݨے مارن، دھی دے سامݨے پتر مارن۔ ماں کوں آہدے ہن مسئلے توں بھل ڳئی ہے، جݙاں دھی ڳئی آہدے ہن پتھر مارو۔